Bonjour, on va continuer la série d'électricité des nationaux sciences physiques. Aujourd'hui, on va parler de national 2010, l'électricité 5 points. Les conducteurs ohmiques, les condensateurs et les bobines sont utilisés dans le montage de différents appareils électroniques. On étudie dans cet exercice quelques dipôles utilisés pour réaliser une radio simple AM permettant de capter une chaîne radio de fréquence petite f. إذا عندنا البارتي الأولى عندنا deux parties في l'exercice. La partie 1 charge d'un condensateur par un générateur idéal de tension. Donc le montage représenté dans la figure 1 se compose de un générateur idéal de tension de force électromotrice E égale à 9 volts. إذا عندنا tension idéale de tension. On a un conducteur ohmique de résistance R, conducteur ohmique de résistance R, un condensateur de capacité C0, condensateur, donc un interrupteur K. C'est-à-dire qu'il y a la charge du condensateur, très simple. Donc, on ferme l'interrupteur à l'instant t égale à 0. Le circuit est désormais traversé par un courant d'intensité I, variable en fonction du temps, comme l'indique le graphe de la figure 2. La droite T représente la tangente à la courbe à l'origine des temps. Donc, on dit à la courbe, la figure 2. Et là, on a l'intensité de courant électrique en fonction de T. On a la charge du condensateur, l'intensité de courant électrique diminue jusqu'à 0 à la fin. إذا ملي تيتشارج الكوندنساتور الإي تتكون تساوي 0. إذا هذه هي الإي en fonction de T. Donc, pour la première question, قال لك recopier sur votre copie le schéma de montage. إذا غتعاود هذا الشيما هذه الورقة ديالك et représenter dessus en convention récepteur. Je dis convention récepteur. Il y a une petite tension, l'intensité ou le courant. Tension et le courant, c'est une sens opposée. Et la tension UC aux bornes de condensateur et la tension UR aux bornes de conducteur ohmique. Et la tension du condensateur et tension du conducteur ohmique. On a tout d'abord représenter quoi? Le sens du courant électrique. Et dans le courant électrique, donc on est là, donc on est vers la droite. إذا le courant électrique يكون vers droite إذا les tensions غادي يكونوا في le sens opposé حيت قال convention récepteur خاص يكون tension في le sens opposé ديال le courant إذا le courant كنا غادي يمشي هكا donc ici donc غادي يمشي vers la droite donc les tensions UR يكون vers gauche et UC حتى هو يكون vers gauche حيت les deux تطبق عليهم convention récepteur le courant et l'intensité تيكونوا sens opposé très simple مزيان كملوا montrer sur le montage précédent comment faut-il brancher un oscilloscope à mémoire pour visualiser la tension UC. Mais tu peux brancher l'oscilloscope dans un circuit pour visualiser la tension, c'est-à-dire que tu as l'entrée et la masse. Tu as l'entrée et la masse. Et dans le UC, donc on va la tension UC, on va rejoindre la courbe ou le schéma اللي درنا on a UC vers gauche. إذا UC يكون vers gauche. إلا بغينا نبرونشيو l'oscilloscope pour visualiser la tension UC entre les bandes condensateur. إذا تشوفوا السهم كيفاش داير. إذا vers gauche. إذا السهم تبدا من هنا vers gauche. دونك هنايا غادي ندير أنا لا ماس وفين غادي السهم غادي ندير أنا لونطري. تري سامبل. تشوف السهم فين ماشي. مثلا عندك UR حتى هي vers gauche. إذا فين غادير لا ماس فين غادير لونطري. إذا لا ماس منين بادي السهم دونك السهم بادي من هنا ماشي للغوش. إذا بادي السهم من هنا دونك هنا نديرو لا ماس وهنا نديرو شنو لونطري. إلا قال لك برونشي l'oscilloscope pour visualiser la tension UR entre les bandes conducteurs. صافي. إذا هاد الأسئلة الأولى ديال مثل الطونسيون باش يتمثل بفلاش مثل الطونسيون دير برونشي l'oscilloscope وداك الشيء راه ما تيكونش عليه بزاف النقاط راه تيكون تري سامبل. صافي. إذا نكملوا هنايا هذا الكيسيون 1 2 1 3 établir l'équation différentielle vérifiée par la charge de condensateur Q. Et dans l'équation différentielle, on a toujours, on applique la loi d'additivité des tensions. غادي ترجع عاوتاني للسيركوي ديالك. Donc عندك tension عندك جينيراتور هنايا c'est-à-dire أن التونسيون ديال الكونديكتور اوميك بلس tension دو كوندنساتور تساوي التونسيون ديال الجينيراتور وتخرج لا شارج. هنا ملي تقول لك l'équation différentielle c'est-à-dire quoi؟ c'est-à-dire خصك تلقى لواحد l'équation تتكون فيها لا شارج وتيكون فيها كذلك ديريفي ديالها. La charge est le dérivé d'IR. Donc, 1, 3, la solution de cette équation s'écrit sous la forme Q est égale à A
facteur 1 moins exponentielle moins alpha t, قال لك déterminer les expressions de A et de alpha. قال لك déterminer A et alpha. عاوتاني دائما ملي تعطيك لي كونستانت كومون اون ديتيرمين لي كونستانت تدير الديريفي ديال السوليسيون وتنعوضو في ليكواسيون ديفرونسيال كنا ديجا ديتيرميني. دونك ديريفي هذه وتعوض في ليكواسيون ديفرونسيال وتخرج لك لا اي الفا. صافي بما ان عندنا الشارج ديال الكوندونساتور الالفا راه تتكون باينه هي 1 سور ار فوا سي 1 سور ار فوا سي والا الا كنتي ضربت مسالك هي الاو غتخرج لك الا هي. اذا هذه لا ميثود تدير الديريفي ديال السوليسيون تنعوضو في ليكواسيون ديفرونسيال تنعوضو السوليسيون والديريفي ديالو في ليكواسيون ديفرونسيال تخرج لك لي كونستانت ا اي الفا. قال لك montrer que l'expression de l'intensité de courant circulant dans le circuit s'écrit sous la forme I est égal à E sur R exponentielle moins T sur tau, où tau est une constante qu'il faut exprimer en fonction de R et C0. Tau, لو tau هنايا ماشي مشكل tau في الشارج ديال الكوندنساتور تساوي R فوا C هي R فوا C0 tau هي R فوا C0. مزيان قال لك مونطري ان اي هي عندها هاد ليكسبرسيون هادي E sur R exponentielle moins T sur tau. Donc, pour déterminer I, شنو هي I هي الديريفي ديال Q. سيتادير ملي تحدد انت الالفا اي ا غتعوضهم هنايا ودير الديريفي ديال Q. الديريفي ديال Q هو الاي وغادي طيح في هذه نيشان اكزاكتومون. اذا الديريفي ديال اي ديال Q راه هي لانتونسيتي دو كون الكتريك. دونك اي ايت ايغال الديريفي ديال Q سور دي تي ودير الديريفي ديال هادشي غتخرج لك ليكسبرسيون ديالي. ولكن بعد ما تعوض الا والالفا بلي ريزولتا اللي جاوب. والطو شنو قلنا طو هي ار فوا سي زيرو. Donc, ainsi montré par l'analyse dimensionnelle que tau est homogène à un tau. Donc, dimension dial tau est la dimension de l'expression dial. On a déjà dit que tau est égal à R fois C0. Donc, dimension dial tau est la dimension dial R fois dimension dial C. Dimension dial R, comme on a fait les vidéos, les sapons, les spros, c'est la dimension dial U sur dimension dial I. Je vais la loi d'Ohm. Le U c'est R fois I, c'est-à-dire que R est U sur I, c'est-à-dire que la dimension de R est la dimension de U sur dimension de I. Ou pour dimension de C, on a un UC, où le I est égal à C dUC sur dt. C'est-à-dire que la dimension de C est la dimension de I fois dimension de le temps sur dimension de la tension. وفي التالي غادي تعوض كل حاجه بالديمونسيون ديالها. دونك الديمونسيون ديال طو غتجيك هي الديمونسيون ديال ار في الديمونسيون ديال سي. Dimension ديال R قلنا هو dimension ديال U sur dimension ديال I dimension ديال C dimension ديال I fois dimension ديال T sur dimension ديال U وتختزل داكشي وتخرج لك dimension ديال T. Donc dimension ديال طو غادي يجيك هو dimension ديال T, c'est-à-dire ان T a une dimension du temps. ولا تنقولوا طو est homogène à un temps. غير المهم في التالي خصك تلقى dimension ديال طو هي dimension ديال لو طون. 1,4, en utilisant le graphe I en fonction de T, déterminer la résistance R et la capacité C0. Donc R pour déterminer R, donc ça on a de R في الأول. إذا إلا لاحظنا هنايا A T égale à 0, I A T égale à 0. إلا عوضنا بالزيرو تجيك exponentielle 0 هي 1. C'est-à-dire أن I A T égale à 0 هي E sur R. E sur R. إذا نقدروا نخرجوا من هنا I A T égale à 0 نجبدوهم من الجراف. Égal à E sur R, donc R est égal à E sur I à T égal à 0. Le E a déjà atteint les données. Donc, إذا هي E هي 9 فولت وهنايا 2 ملي هي I à T égal à 0. Donc on a I à T égal à 0 هي E sur R, donc le R هي E sur I à T égal à 0, E هي 9 فولت والI à T égal à 0 هي 2 ملي خصك تضربها في 10 puissance moins 3 باش تحولهاش لأمبير وتخرج الR ديالك تري سامبل. طبعا اذا دائما ملي نسولك على الار دائما ملي نسولك على الار لا ريزيستانس ديال شي كوندكتور اوميك ديما تتستعمل باش بالاي 0 يعني الاي ا تي ايكال 0 او بيان بالاي بي. الاي في الريجيم بيرمانون يعني اللي تيجبد لك الار توجور هو لانتونسيتي دو كور الكتريك على حسب لا كورب اللي عندك. اذا دائما ملي نسولك على ار سير قلب على ليكسبرسيون ديال اي ومن تما تتخرج دير توجور ار. بحال هنا سولنا على ار حنا تنعرفوا اي هي او سور ار غتمشي على تي ايكال 0 دونك الار غتجي هي الاو سور الاي ا تي ايكال 0 وتعوض وتخرج الاكسبرسيون ديالك ديجا صافي. لا تري سامبل. قال لك اي لا كاباسيتي سي 0 كاباسيتي سي 0 قال لك من الجراف ما تنساش كاباسيتي فين كاينه في الجراف فين كاينه في الجراف لا كاباسيتي كاينه في طو
اذا عطاك لا طونجونت ا ايكال 0 غتخرج من هنا طو وطو تساوي ار فوا سي. ار راه ديجا حسبناها قلنا نحسبوها من اي ا ايكال 0 وغادي دير طو ايت ايكال ار فوا سي دونك سي ايت ايكال طو سور ار. طو سور ار. طو غتجيبها من الجراف ار راه ديجا حسبتيها وتدير الكالكول ديالك تري سامبل. صافي هنا طو الا جيتي تشوف غتلقى هي 13 ميلي سكوند. 13 ميلي سكوند. بعض المرات تعطيك لا طو بحال هكا وما تعطيكش لا طونجون ا ايكال ما تعطيكش لا طونجون. دون سو كان شنو غادي دير؟ غتمشي لا فالور ديال 0.36 اي 0. غتمشي لا فالور ملي ما تعطيكش لا طونجونت عندك تمشي ترسم لا طونجونت حيت الا رسمتي لا طونجونت ما غاديش تجيبها طو مضبوطه. ما غاديش تجيبها مضبوطه. دونك دون سو كان ملي ما تعطيناش لا طونجونت كيس كون فا فير؟ تنمشيو نحسبوا اي ا تي ايكال طو. اي ا تي ايكال طو راه هي 0.36 اي 0. 0.36 اي 0. اذا غتاخذ اي 0 هي 2 ملي امبير غتضربها فاش ب 0.36 غتعطيك واحد لا فالور غدير بروجيكسيون سور لا كور و بروجيكسيون سور تي غتعطيك طو اكزاكت. هذه في الحاله اللي ما عطاكش لا طونجون. اذا كما تلاحظوا ان لا بارتي الاولى راه تري سامبل ما فيهاش شي حاجه اللي فيها. نشوفوا لا بارتي 2. Deuxième partie, réalisation d'une radio AM simple. Au cours d'une séance de travaux pratiques, le montage de la figure 3 a été réalisé pour recevoir une émission radio de fréquence F est égale à 540 kHz. La fréquence اللي تعطيك ديال الراديو ديال اللوند اللي غادي نديرو لا ريسبسيون هذاك هو الفريكونس ديال البورتوز عقل ديال البورتوز ماشي ديال السينيال. C'est-à-dire هاد الفريكونس هذا ديال البورتوز en utilisant trois étages X, Y, Z. بحال عندنا في الفيجور 3 X, Y, Z. عندنا الإكس عندك Y عندك Z. مزيان كما قلنا في الفيديو السابقين خصك ضروري تعرف لو رول ديال شاك ايتاج ولا بارتي بعد ما تسمون لي بارتي. عندك l'étage X هذا est constitué d'une bobine B d'inductance L est égale à 5,3 mm. إذا عندنا هنايا لا بوبين et de résistance négligeable ما عندهاش résistance interne et d'un condensateur de capacité C ajustable. إذا عندنا condensateur ajustable اللي تلقى عليه سهم ماشي غير كوندونساتور أي ديبول عليه واحد السهم عرف بأنه ajustable يعني قابل للضبط entre deux valeurs C1 et C2. إذا تقدر تغيرو ما بين C1 و C2. وعلاش نديرو هنايا C ajustable؟ علاش؟ حيت إلا كانت C كونستون و L كونستون صافي إلا مشيتي تحسب الفريكونس بروبر قلنا الفريكونس بروبر هي 1 sur 2 بي راسين دو اس سي غتعطيك غير فريكونس بروبر واحد. C'est-à-dire on peut juste faire la réception ديال واحد لوند. إلا بغينا شي اوند وحده اخرى ديال شي اذاعه اخرى خاصك ضروري تبدل الاف 0 حيت كل اذاعه عندها الفريكونس ديالها. اذا تعطيك هاد سي اجوستابل ولا ال اجوستابل حتى فيهم ولا لي دو المهم اجوستابل يعني شنو؟ اذا ملي تغيروا السي تتغير الفريكونس بروبر تنقدروا نديروا الريسبسيون ديال واحد لوند اخرى. داكشي علاش تعطيك هاد السي اجوستابل تتبدلها باش تتبدل الفريكونس باش تقدر دير الريسبسيون ديال لي زوتر اوند اللي كاين اذاعات اخرين. داكشي علاش السي تعطيك الفاريابل. مزيان اون رابيل كو 1 ميكروفاراد هي 10 puissance moins 12 فراد. الميكرو هنايا نورمالمون كاين واحد الفوت هنا في الكتابه البيكو 1 بيكو فراد هي 10 puissance moins 12 فراد. هذه 1 بيكو. مازال الميكرو شنو هو الميكرو؟ هو 10 puissance moins 6. 10 puissance moins 6 جابتو الهضره هنايا. البيكو نورمالمون عطاك هنا البيكو 10 puissance moins 12 فراد. مازال لي كيسيون. De 1, quel est le rôle de chacun des étages Y et Z, Y et Z dans la réception de l'émission. إذا شو تدير Y وشو تدير Z. Y شو تدير؟ Détecteur d'enveloppe. C'est un détecteur d'enveloppe. مزيان إلا بغينا نزيدو نتدققو عندك هنايا الديود تيدير le redressement. Qu'est-ce que ça veut dire le redressement? C'est-à-dire l'élimination des alternances négatives. L'élimination des alternances négatives تتسمى في كلمة وحدة le redressement. اما الكوندونساتور افيك الريزيستانس اللي كاينين هنايا باراليل تيتسمى فيلتر باس با. ما معنى فيلتر باس با؟ لو رول ديالو هو ليليميناسيون ديال لي زوند اللي تيكونوا ولا لي طونسيون تيكون الفريكونس ديالهم كبير. فيلتر باس با تيليميني لي طونسيون اللي عندهم فريكونس كبير. شكون اللي عنده فريكونس كبير هنايا؟ البورتوز ولا السينيال؟ بورتوز. سيتادير ان هاد البارتي هادي ديال سي ار اون باراليل
c'est éliminer l'onde porteuse. C'est éliminer le porteuse. Et dans le diode, c'est le redressement, l'élimination des alternances négatives, ou juge, c'est l'élimination de l'onde porteuse. Z, la partie Z, c'est l'élimination de la composante continue. L'élimination de la composante continue. Pour la partie X, je veux dire, le rôle de X, il y a la réception et la sélection des lésions. Réception et la sélection. On a mis sur le s'assurer que l'étage X permet la sélection de l'émission désirée. L'émission désirée, la fréquence de là, il y a 540 kHz. 540 kHz. C'est-à-dire la fréquence de l'émission désirée. قال لك بين بان هذا السيركوي هذا السيركوي بدات تسمى السيركوي داكور ولا السيركوي بوشون قال لك بينها بان تقدر دير الريسبسيون ديال هذه ليميسيون هذه لي فريكونس ديالها هو هذا سيتادير ان الفريكونس بروب خاصو يكون تساوي هذه الفريكونس هذه بما ان عطاك هنايا دو كوندونساتور دو كاباسيتي ديال الكوندونساتور وعندك ال غتحسب الفريكونس بهذا سي 1 وتحسب الفريكونس بهذا سي 2 حيت هاد سي 1 و سي 2 ماشي هما غير لي فالور اللي كاينين راه سي راه اونتر سي 1 et سي 2 يعني لي فالور كاملين اللي ما بين سي 1 et سي 2 تقدر تاخذهم هاد لا كاباسيتي ديال هاد الكوندونساتور دونك اون فا كالكولي لي فريكونس في لي ليميت بحال نقولوا هاد السي الكاباسيتي هي لي ليميت ديال الكاباسيتي ديال الكوندونساتور اون فا كالكولي لي فريكونس في لي ليميت c'est-à-dire غادي نكالكوليو الفريكونس في هاد سي 1 ونكالكوليو الفريكونس في هاد سي 2 غتعطينا بالنسبه للسي 1 مع ال غتعطينا اف 1 والسي 2 مع ال غتعطينا اف 2 غنحسبوا دو فريكونس هنايا اللي غادي يكونوا لا ليميت ديال هاد السيركوي هادي اللي تقدر تاكسبتي الا كان الفريكونس ديال ليميسيون راديو داخل ما بين اف 1 و اف 2 يعني اونتر الانترفال ديال اف 1 اف 2 c'est-à-dire راه نقدروا نديروا لا ريسبسيون الا كانت برا donc on ne peut pas faire la réception ديال هاد l'onde radio. Ça va? إذا L مع C1 تعطيك ال F1 والفريكونس حتعرفوا هي 1 sur 2pi la racine de LC. Donc غنديروا 1 sur 2pi la racine de LC1 ونحسبوا ال F1 عاوتاني غادي نديروا 1 sur 2pi la racine de LC2 ونحسبوا ال F2. ال F1 وال F2 غادي يكونوا لي ليميت. إلا كانت الفريكونس داخل في ذاك الانترفال F1 F2 راه نقدروا نديروا الريسبسيون. هادشي اللي كاين تري سامبل. إذا بالنسبة للسوليسيون ديال هاد ليكزامان إذا قلنا بالنسبة للريبريزونطاسيون ديال لي طونسيون يو سي اي يو ار قلنا ريسبسيون كونفونسيون ريسبتور خاص يكون طونسيون في لو سونس اوبوزي ديال لو كورون سيتادير خاصك ترسم لو كورون هو الاول لو كورون فيغ لا دوات لي طونسيون غيكونوا فيغ الكوش والبرونشمون ديال لوسوسكوب بادي السهم من هنا لهنا دونك هنايا نديرو لا ماس وفين غادي السهم غنديرو شنو لونطري هادو لي كيسيون الاولى كيسيون الثانيه قال لك établir l'équation différentielle vérifiée par la charge c'est-à-dire la loi d'additivité de tension غادي تلقى التالي Q plus RC dit Q sur dt est égal à E fois C la solution de l'équation différentielle عطاها لك قال لك حدد A et alpha تدير الديريفي ديال السوليسيون وتتعوض في l'équation différentielle الA خصك تلقاها هي هنايا هي C fois E الA خصك تلقاها هي C fois E et alpha تلقاها 1 sur RC الA هي C fois E يعني Q max هاد الA تكون ماكسيمال ديال هاد الفاريابل اللي تيكون هنا مثلا كون كانت U C غادي تلقى الA هي ال E اما بما اننا Q max دونك C fois E والالفا هي 1 sur RC مزيان montrer que l'expression de l'intensité كذا تتكتب على الشكل دونك حنا تعرفوا l'intensité هي الديريفي ديال كيو تدير الديريفي ديال كيو غادي طيح في هذه النيشان والطو قلنا هي الار فوا سي قال لك مونطري بار لاناليز ديمونسيونيل الطو عندنا هوموجين سيتادير خصك تلقى الديمونسيون ديال الطو تيساوي الديمونسيون ديال لو طون راح نورينا كيفاش وفي التالي تستنتج بان الطو ا اون ديمونسيون دو طون en utilisant le graphe I قال لك déterminer R et C0 قلنا R غتجيبها من I at égal à 0 I at égal à 0 غتساوي E sur R donc R هي E sur I at égal à 0 صافي و C0 غتجيبها من اش من طو حيت طو تساوي R فوا C0 غتكون ديجا حددتي R والطو تجيبها من الدرا وتحدد C0 اذا بالنسبه لي فالور هنايا قلنا الطو هنايا غادي تخرج لك 13 ملي سكوند والاي 0 هنايا نورمالمون تجيك هي 2 10 puissance moins 3 إذا à partir de I0
يعني I at égale à 0, on peut déterminer R. Donc R, I0 va تساوي E sur R, c'est-à-dire que R est égal à E sur I0, تجيك 4500 ohms. وبالنسبة ل C0, قلنا طو est égal à 13 millisecondes, on va 10 puissance moins 3. Donc, taux est égal à C0 fois R, donc C0 est égal à taux sur R, qui est 2,9 microfarad. Microfarad. هذا بالنسبة للبارتي الأولى. البارتي الثانية قلنا لو رول ديال زد إيكغيك و زد. قلنا إيكغيك هي الديتيكتور دونفلوب. إلا بغيتي تزيد تكتب له عندك هنايا ديود تيدير الغودغيسمون سيتادير ليليميناسيون ديال لي زانترنونس نيجاتيف و ار سي باراليل تيدير ليليميناسيون ديال لا نون بورتوز. زد هنا تدير ليليميناسيون ديال لا كومبوزونت كونتيني. S'assurer que l'étage X permet de sélection de l'émission des erreurs. L'émission des erreurs, on a la fréquence des lattes. C'est-à-dire que tu as les limites de la capacité. Tu as les fréquences les limites. Il y a la fréquence F1, C1 et L. Ou tu as la fréquence F2, C2 et L. إذا ملي غادي تمشي تحسب غتخرج لك اف 1 ب سي 1 قلنا اف الفريكونس هي 1 sur 2 بي لا راسين دو ال سي. بالنسبه لاف 1 تجيك 604 كيلو هرتز وبالنسبه لاف 2 غتستخدم سي 2 هي 302 كيلو هرتز. اذا خاصها تكون اونتر اف 1 و اف 2 هنايا صافي. اذا لاحظتي بان 604 كيلو هرتز et 302 kHz. Et dans F, il y a 500 entre l'intervalle de 300 et 600, c'est-à-dire on peut recevoir l'onde de fréquence F est égal à 540 kHz. Et dans l'intervalle, donc on peut là dire la réception. Et cette fréquence entre les deux fréquences. Donc c'est ça chez les gains, donc très simple, c'est je fais le traitement. إذا نتمنى لكم التوفيق حتى الفيديو الجاي إن شاء الله. تبارك الله.